شەرقىي تۈركىستاندا 10 نەچچە يىل تۇرغان كانادالىق بىر جۈپ ئەر-ئايال يېقىندا تاشقى دۇنياغا ئۆزلىرىنىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قانداق زىيانكەشلىك قىلغانلىقىغا شاھىت بولغانلىقىنى بايان قىلدى. ئۆز كۆزىتىشلىرىگە ئاساسەن، بۇ بىر جۈپ ئەر-ئايال خىتاي دائىرىلىرىنىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشىنى ناھايىتى سىستېمىلىق دەپ ئاتىدى. گارى دېكى ۋە ئۇنىڭ ئايالى ئاندرېيا دېكى يېقىندا فرانسىيە ئاخبارات ئاگېنتلىقىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلدى. ئۇلار فرانسىيە ئاخبارات ئاگېنتلىقىغا، بىز بۇ ئىشلارنىڭ يۈز بېرىشىگە باشلانغانلىقىنى كۆردۇق ۋە بۇنىڭ ياخشى نەتىجىگە ئېرىشەلمەيدىغانلىقىنى بىلدۇق. ھەر ھەپتە تېخىمۇ كۆپ چەكلىمىلەر، يېڭى بەلگىلىمە ياكى يېڭى تەرەققىياتلار ئوتتۇرىغا چىقتى، دېدى. دېكى ئەر-ئايال ئاسىيادىكى بىر ئاممىۋى تەشكىلاتنىڭ خىزمىتىنى قوبۇل قىلىپ، 2007-يىلى ئۇيغۇر دىيارىغا كۆچۈپ كەلگەن. ئاندرېيا جۈمە كۈنى كانادانىڭ مانىتوبادىكى ئۆيىدىكى فرانسىيە ئاخبارات ئاگېنتلىقىغا ئۆزىنىڭ بۇ يەردىكى تۇرمۇشى ھەقىقەتەن ياخشى كۆرىدىغانلىقىنى، ئۇيغۇرلار بىلەن بىللە بولۇشنى، ئۇلار تەرەپتىن قوبۇل قىلىنىشىنى ۋە ئۇلارنىڭ مەدەنىيىتىگە سىڭىشنى ياخشى كۆرىدىغانلىقىنى، بۇنىڭ ئىنتايىن ئالاھىدە كەچۈرمىش ئىكەنلىكىنى ئېيتتى. ئۇلار 2009-يىلدىكى زوراۋانلىق ۋەقەسىدىن كېيىنكى ئەنئەنىۋى ئۇيغۇر مەھەللىلىرىنىڭ چېقىلىشقا باشلانغانلىقىنى ئېيتتى. ئۇلار خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشىنىڭ ئىنتايىن سىستېمىلىق ئېلىپ بېرىلغانلىقىنى ئېيتتى. 2016-يىلى باستۇرۇش ھەرىكىتىنىڭ كۈچىيىشىگە ئەگىشىپ، بۇ بىر جۈپ ئەر-ئايال ساقچى سانىنىڭ كۆپەيگەنلىكىگە، ھەر بىر چوڭ يول ئېغىزىغا تەكشۈرۈش پونكىتى قۇرۇلغانلىقىغا ۋە ھەممە يەرگە كۆزىتىش كامېراسى ئورنىتىلغانلىقىغا دىققەت قىلىشقا باشلىغانلىقىنى ئېيتتى. دېكى ئەر-ئايال 2018-يىلى شەرقىي تۈركىستاندىن ئايرىلىپ، كاناداغا قايتىپ كەلگەن. ئەينى ۋاقىتتا ۋىزا قائىدىسى قاتتىقلاشقاندىن كېيىن، نۇرغۇن چەت ئەللىكلەر بۇ يەردىن ئايرىلغان. گارى مۇنداق دېدى: چەكلىمىلەر بەك كۆپ. بىز خۇددى غايەت زور تۈرمىدە تۇرغاندەك ھېس قىلىمىز. بىز ئەتراپىمىزدىكى ئۇيغۇرلارغا يۈك بولۇپ قالغاندەك قىلىمىز. بىزنى تونۇيدىغانلار ھەرقانداق سەۋەب بىلەن تۇتۇپ تۇرۇش لاگېرلىرىغا سولىنىشى مۇمكىن. بىزنى بىلىشىمۇ بۇنىڭ سەۋەبلىرىنىڭ بىرى بولۇشى مۇمكىن. ياۋروپا ئىتتىپاقىنىڭ تاشقى ئىشلار ۋە بىخەتەرلىك سىياسىتىنىڭ باش باياناتچىسى 24-ئاپرېل ئېلان قىلغان باياناتىدا مۇنداق دېدى: جەنۇبىي دېڭىزدىكى جىددىيلىك، جۈملىدىن ئوكسبوف دېڭىز قىرغىقىدا يېقىندا خىتاينىڭ چوڭ تىپتىكى پاراخوتلىرىنىڭ بارلىقى رايوننىڭ تىنچلىقى ۋە مۇقىملىقىغا زىيان يەتكۈزىدۇ. ياۋروپا ئىتتىپاقىنىڭ ھىندى تىنچ ئوكياننىڭ ئوچۇق ۋە ئەركىن دېڭىز يولىنى خەلقئارا قانۇن بويىچە قوغداشقا ۋەدە بەرگەنلىكى، رايوننىڭ مۇقىملىقى ۋە خەلقئارا تەرتىپكە بۇزغۇنچىلىق قىلىدىغان ھەرقانداق بىر تەرەپلىمە ھەرىكەتكە قارشى تۇرىدىغانلىقى بىلدۈرۈلگەن باياناتچى 2016-يىللىق جەنۇبىي دېڭىز كېسىم قارارىنى تىلغا ئالدى. ياۋروپا ئىتتىپاقى ھەرقايسى تەرەپلەرنى تالاش-تارتىشنى خەلقئارا تىنچلىق بويىچە ھەل قىلىشقا چاقىردى ۋە گوللاندىيەدىكى خەلق كېسىم سوتىنىڭ 2016-يىلنىڭ ئاخىرىدا فىلىپپىننى قوللاپ قارار چىقارغانلىقىنى ئەسكەرتتى. كېسىمنامىدە خىتاينىڭ جەنۇبىي دېڭىزدا تارىخىي ھوقۇقى بارلىقىنى ئوتتۇرىغا قويۇشنىڭ ھېچقانداق قانۇنىي ئاساسى يوقلۇقىنى ھەمدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ دېڭىز قانۇنى ئەھدىنامىسىگە خىلاپ ئىكەنلىكىنى بىلدۈرگەن. شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى ۋە ئامېرىكىنىڭ ئافغانىستاندىكى ھەربىي مەۋجۇتلۇقىنى چېكىندۈرۈش مۇساپىسى باشلاندى. ئامېرىكا ۋە شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ ئافغانىستاندىكى قوماندانى گېنېرال ئوستىن سكوت مىللېرنىڭ يەكشەنبە كۈنى ئېيتىشىچە، گەرچە چېكىنىش مۇسابىقىسىنىڭ رەسمىي باشلىنىش ۋاقتى 5-ئاينىڭ 1-كۈنى قىلىپ بېكىتىلگەن بولسىمۇ، لېكىن قوللانغان تەدبىرلەر بىلەن چېكىنىش رەسمىي باشلانغان. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئالدىنقى ھەپتە بارلىق ئامېرىكا ئەسكەرلىرىنىڭ 11-سېنتەبىرگىچە ئافغانىستاندىن چېكىنىدىغانلىقىنى ئېلان قىلغانىدى. ئەرمېنىيە باش مىنىستىرى پاشىنيان باش مىنىستىرلىكتىن ئىستېپا بەرگەنلىكىنى ئېلان قىلدى، ئەمما ئۇ يەنىلا ۋاقىتلىق كابىنېتنىڭ رەھبىرى بولۇپ ئىشلەيدۇ. ئۇنىڭ بۇ ھەرىكىتى 20-ئىيۇن ئۆتكۈزۈلىدىغان پارلامېنت سايلىمىغا ئاساس سېلىپ، ئۇزۇنغا سوزۇلغان سىياسىي كىرىزىسنى پەسەيتىشنى ئۈمىد قىلغان. ئەرمېنىيە بىلەن ئەزەربەيجان ئارىسىدا 2020-يىلى 27-سېنتەبىر ناگورنو قاراباغ رايونىدا يېڭى بىر نۆۋەتلىك توقۇنۇشتا پارتلىدى. ئۇرۇشتا يېڭىلگەن پاشىنيان ھۆكۈمىتى ئۆتكەن يىلى نويابىردا ئەزەربەيجان بىلەن تىنچلىق كېلىشىمى ئىمزالىغاندىن بۇيان، ئۇنىڭ ئىستېپا بېرىشىنى تەلەپ قىلىش چاقىرىقلىرى كۈچەيگەن. ئىراق ئىچكى ئىشلار مىنىستىرلىقى تۈنۈگۈن باغدادتىكى خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچىلار داۋالىنىۋاتقان بىر دوختۇرخانىدا يۈز بەرگەن ئوت ئاپىتىدە قازا قىلغانلارنىڭ سانىنىڭ 82گە يەتكەنلىكىنى ئېلان قىلدى. مىنىستىرلىق باياناتچىسى مۇنداق دېدى: كوۋىد-19 بىمارلىرى داۋالىنىۋاتقان ئىبن ئەل ھەبىب دوختۇرخانىسىدا يۈز بەرگەن ئوت ئاپىتىدە 82 ئادەم قازا قىلدى، 110 ئادەم يارىلاندى. باياناتچى ئوت ئاپىتىنىڭ سەۋەبى توغرىسىدا ھېچقانداق مەلۇمات بەرمىدى. 24-ئاپرېل كەچتە باغدادتىكى ئىبن ئەل ھەبىب دوختۇرخانىسىدا ئوت ئاپىتى يۈز بەرگەن بولۇپ، ئوتنىڭ ئوكسىگېن تۇرۇبىسىنىڭ پارتلىشىدىن كېلىپ چىققانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. يەرلىك تاراتقۇلاردا ئوت ئاپىتىنىڭ بىمارنىڭ بىپەرۋالىقىدىن كېلىپ چىققانلىقى ئوتتۇرىغا قويۇلغان.